السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا شیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں سنگت اڄ صبح صبح the time ہے، ٻہوں بدل بݨے ودن۔ اڄ 12 اگست ہے۔ 12 اگست سنگت چیک کریسو سنگت، ٻہوں ہی زبردست نظام ہے، خوبصورت ماحول، موسم بہاراں، ٹھڈا موسم ہے۔ 12 اگست ہے اڄ سنگت، تہاکوں ماحول چیک کریسو، ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرݨی سنگت۔ ٻہوں ہی اڄ مزہ آوݨ والا ہے سنگت۔ اڄ اساں جیڑھا نا پوری ݙیہاڑ دا ولاگ بݨاوݨے سنگت۔ ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو پوری ݙیکھݨی ہے سنگت۔ سنگت اڄ ٻہوں ہی مزہ آوݨ والا ہے ویڈیو دا۔ ساری ݙیہاڑ جیڑھا نا عوام نال گپ لیسوں، تہاکوں ماحول چیک کرویسوں تے ماحول انجوائے کرویسوں سنگت۔ باقی سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کر کے سنگت۔ تے باقی ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرݨی سنگت۔ اے رات اساں امب کھادن، عوام اتھائیں چھلکے چھلکے رہݨ ݙتن، برتن وی اتھائیں رہݨ ݙتن، عوام ہݨ ستی پئی ہے۔ سنگت چیک کریسو، پاݨی والی ٹینکی دے نال جیڑھا نا پپل دا درخت تھیا کھڑے چھت دے اُتے۔ سنگت چیک کریسو۔ عوام بے ہوش ہے فی الحال۔ سنگت سویر سویر the time ہے، عوام کوں جیڑھا نا سردی لڳی پئی ہے، ٹھڈا، ٻہوں ٹھڈا موسم ہے۔ مسیر کوں پسینہ آیا ٻیٹھے، پکھی چلائی ٻیٹھے۔ ادھی عوام کوں سردی لڳی پئی ہے۔ سنگت ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ زبردست ماحول ہے ٻاہر دا، موسم ٹھڈا، یخ تھیا کھڑے۔ باقی سنگت لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کیتا کرو۔ سنگت سپورٹ نہیں کریندے پئے سنگت، جیڑھا نا ساݙا چینل مٹھا تھیا پیا۔ باقی سنگت محبتاں ونڈیسو یار، محبتاں لازمی ونڈیسو سنگت۔ باقی لو you تھی ڳیا۔